نعلم كلوتاي بفقري مكبر من ردائبل بدفار الزرارب أزفلت أب منفساي وقئي إلو زأمن كاينويست بزوحاتون بأسو مس سألمات إلوم زأمنو لو قدايو ندي مسوآتي جيرمايوم نعايون كقتلو يدلي ميبل كامو اندابلون حكيم اندادليو كي ترفم حكيم فريحو ناب حكيم كي كدا شوات عمد حالفولو عب تاريك تسلمتي أبي بقالت أجا بيني يبليرو كسب كروا جيزي نعلم زي ترى نو ترح زي ترى نجرالو أكيد أنا حبو عالم تردي ويم نعلم نابشيت أنا من قدي زروس دوا سوات الله يليز أمن قدوم بدفرت أبزرها وعقات أمي يوز يزارونيم حجي يحشو دعنبر سباتون كم تقولوا زقطرو نيرم نناي قدم كان يوست ناي حجي مساوي يدما يم ولدو أبجيزي أمريكا بحبري قربتهم زفليلو زنبر أوان أنصارتي زور زنبر بدل زك على زنبريم يمستت أنسى أبوه تنستي مخانا مسام نديو تنسك تسدو نجيوانيرو انتخنا أديو عقبيز كاني ويست كولد بقيو بزيو نديو بتأمي زمسكن أمقا ما يكون أي طرفكو كبل يمسكن ناديو نبقون حدارجنا بزو حيث أنحن تفاتهم أديو سانيها كالسب تمر أنيرا نسو نبركتلان يا قداس دحراي سب آيا توين سبينيرو بمويا نا إنجليش ممحر زنبرت أديو بدكتوريت ديجري زنبرا كينا أب يونيفرسيتي شيكاغو كسب حلافيت ديبارتمنت بتسحنيرا يون ناي هاي سكول تمحرتو مسودة ناب كوليج أديو نسون كم أديو قانقا إنجليش كتسن قديفو وصد أمبر يونيفرسيتي نو بوتو أين برن نا يونيفرسيتي تمحرتو أقاريسو موسيقى مسرح مسجمرة بوتو راخبة قلتيفو جنا كدرفاي مرتسن كمان علم قلتيفاي فلتاتهم بنت صارو علم زسمعتو نسو سرحهم زفريم موسيقى نبرا ناب مدراف علم سمتصون ننفسو مسيليو سر جلفف ابيلكا مخادن تاوتو فاشن اب زنبرا الاوان يه استقلقله بنت صارو صحفيليو كم اندابلون ام موسيقى علم حدش طعم زيما اندا قربه اوت كونه بتعمق أمبر لأل إسران 4 جيزينا يجرامي تشلمو كونيم بزوحات ألبوماتو أمناي مشهد مسرح بلاتينيوم كوينميم نفسه كف لألي مليون سشت ألم كمالتيوم الزخول أوت كجونا تصفكولو مركز أدي أنيرا نسا ونكت أبيو كلا دقاقي ما أندام خرطيا كل جيزي أب أمرخا زلون زأمنون زمسلا كان تزارب أندابلت اتمخرجنا نسو أبستت أمبرنا موسيقى مزنجة عالم كل جزء زمكرا يكونن كل جزءون أي واتس أنيم مخري عادي اسميو زمسلو مزراب زلمدية أبين أو درجة كونو زمسلو كزارب كل جنا أب عيني سبترح زي كونس كرمتك عطو كإليم أقدم أبيونا يقدم بريزيدنت أمريكان زنبر جورج دبليو بوش نتسألن تزتسأل إلويو كاتسيلو أمناي تايلر سويت شلمات ربيشيم تكن زبل عزراربو أبجيز إني بريزيدنت أوباما كترفه أقوط أوباما تقوط يطرح سقايبلن تعرفون زلفون دعم يجنا نتعزل مدى بستاكم زي تاكم مزرابو كله أنت كينيو ساعات جيزي زمر سكسب زبحال كاتسأله سليم أمريكا جورج فلوريد بناي عليتاي بوليس بقفئي عب استقاتل الجيزي هاوسه فلوريس قتلوا بوليس زي كنا دراجي بلا نزي أب حلا دم عالم كله بفيديو مصر أيو دحر الرئيس مرمراون أنصار ينيرو بستفتر عقات أم يكون بزرخة وسب زماز قال يكون زماسول مزراب عبل إلي ميقو حادون علو تتسأنو كيف ترى اللوت أنحاء إذن أجر يواز أريك ساب زبحال نسو اندات فأه نسو انداس حتى عطاويتاتو انداوسخ ممسو زرعيوني بحاكو عيكونن زماز قالوا زارب كسام يبال درجة بس حميم ناتو قد مس بيزنس استراتيجي قصروا بس كنا من قدي أقالبو مسحبون برقص نمشات ماركتينج قصر حدا سلتي يبلو بقالمو ياكي طرفهم هجي أبقربا قنا نسو أتي ناقر أقانو زحالة فمسألة هذا مشات ببعاقاق دقصو أما حبراي ميدا تويتر قلسو زلات أفو ناقر موانو زدخمالو حافتي أسانو يا أب تويتر زقابرو يوقح ترحمبر كاريكم يزعينتو زرابا أب تويتر ملأكتن أهودان تساوي إولا تافه نسو برق ازدحار كزارقن نكولو أيكون كم إلا بسرحان نقدن نزراكبو ميو
ንዘደናግሩ ንሰራቁኒ ውሑዳት ሰባት ክብል ተሰሚዑ እዚ ናይቲ ትዊተር ጫውጫውታ ስኢቡ ዝበዝሑ ናይ ኣሕድ መሻረክቱ ዝኾኑ ሰብ ጸጋ ነጺሎሞ ቀጺሉን ካብ ኩሉ ድሒሩ እቲ ዓብዪ መሻረክቱ ኣዲዳስ ምስ ዝነበሮ ስራሕ ደምሲስ ኣለኹ በለ ምስ ኣዲዳስ ዝነበረ ውዕል ድማ ንየ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ናይ ፍርቂ $1 ቢልዮን ኣታዊ ይፈጥረሉ ነይሩ እቲ ትካል ነዚ ክገብር ከሎ ንበዓሉ ከይተረፈ እንዳተጎድአ እዩ ትካል ኣዲዳስ ብመንገዲ ካኒ ዌስት ጥራሕ ልዕሊ $2 ቢልዮን ዓመታዊ ይኣቱ ነይሩ ብከምኡ ምክንያት እዩ ነይሩ ተቀዳዲ ምስ ዝነበረ ኮንትራት ዘይቋረጸ ናይ መልእክቲ ትዊተር ኣስኢቡ ብፍላይን እቲ ትካል ሓደ ስጉምቲ ከይወሰደ ምስተርሃ ግና እቲ ዕዳጋ ናቱ ስጉምቲ ወሲዱ ዋጋ በርክታት እቲ ትካል እናንቆልቆለ ሽዑ ኣዲዳስ ምስ ዘለኒ ጉዳይ ወዲ ኣለኹ በለ ኮይኑን ዝመሰሎ ነገር ብዝመሰሎ መንገዲ እንዳተዛረበ ኣብዚ ዝበጽሐየ ዕድል መጽሒ ኦሮማይ ክጠፍኡ ተባሃለ ወይ መወዳእቱ ዝበጽሐ መሰለ የስማርት በዓል ብሩሕ ኣእምሮ ኣብ ርእሲውን ኣንቢቢዩ ታሪክ ይኹን ስነ ጽሑፍ ወይ ስነ ጥበብ ከምዚ ዓይነት ሰብ ድማ ሽርሓታት ክትንትን ከሎ ንነገራት ዘተሓዘሎ መንገዲ ኣይስእኒ ንኣብነት ናይ ሙዚቃ ኢንዳስትሪ ዘመናዊ ባርነት እዩ ዝጽውዖ ጽቡቕ ገንዘብ ይኸፍሉኻ ጽቡቕ ክዳን ትኽደን ጽቡቕ መኪና ትዝውር ኣብ ጽቡቕ ገዛ ትድቅስ ካብኡ እንታይ ክትሓስብ ከም ዘለካ ክትገብር ትዛረብ ዝውስኑልካ ንሳቶም ይብል ቀጺሉን ተጸሊሉ ዝብልዎ ኣለዉ ንሱ ግና ከምዘይ ተጸለለ ንሱ ዝርድኦ ዝረኣየ ነገር ከም ዘሎ ይዛረብ ብዛዕባ ናይ ምስሓት ኣእምሮ መራኸቢ ብዙሓን ዝፈጠሮ ጫውጫውታ ካል ኣይኮነን ካብ ታሕቲ ቁፅሮም ወጻኢ ከም ዝወፀ ምዝመስሎም ሰብ ዘነኣሱሉ መንገዲ እምበር ባርነት ክብል ከሎ ናይ ዘመንና ባርነት ናይ መዘናግዒ ኢንዳስትሪ ብድሕሪ መጋረጃ ንዝግበር ተርኢታት ዓለም ብመን ትዝወራላ ኣጸቢቑ ስለ ዝፈልጥ እዩ ክንዲ ዝኾነ ከዓ ኣብ ሜዳታት ብትርእይዎ ትሰምዖ ነገር ኣይትጸልዎ ዝብል ነዚ ዓለም ናብ ጸጋም ዝወስድዋ ሰባት ኣለዉ ቀንዲ ንሰባት ዝጸልዎ መንገዲ ድማ ደርፊ እዩ ፍሉጣት ደረፍቲ ኣብ ዝተፈላለየ ጊዜ ዝተፈላለየ ምልክታት የርእዮም ካኒ ዌስት ነዚ ምልክታት ትርጉም ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ገሊጽዎ እዩ ናይ ሸይጣን ስራሕ እዩ ክብል ዝተዛረበሉ ሰዓቱን ኣለዉ ንሱ ከም ኣዘራርቦ እንተኾይኑ ነቲ ተግባራቱ የቃልዕ ስለ ዘለዎ ከምዘይገድፎ ይፈልጥ እዩ ብኸምኡ ካብ መስመሮም ዝወጻኻ እንተመሲልካዮም መመክኔታት ደልዮም ከጥፎኻ ዝጽዕሩ ሙዚቀኛታት ውዕል ቅድሚ ምፍራሞም ገዛ ገንዘብ መኪና ይወሃቦም ከም ዕዳበሎ ምሰርሑ ዝኸፍልዎም ነቲ ሙዚቃታት ግና ምክፍፋል ኩሉ ግዜ ናይ ዋናታቶም ናይ በይኑ መሰል ይኸውን በዚ መንገዲ ድማ እቶም ሙዚቀኛታት ብሰንሰለት ተኣሲሮም ናይ ጎይቶቶም ትእዛዝ ተግበርቲ ይኹኑ ዝደርፍዎ ኮነ ዝገብሮ ናይ ጎይቶቶም ገጽ እንዳርአዩ ካኒ ዌስት ሓደ የኣክለኒ ካብ ዝበሎ ነገሩ ንዑዩ ነዚ መስርሕ ግና ንሱ ጥራሕ ኣይኮነን ሓሊፍዎ ዳርጋ ኩሎም ደረፍቲ እዮም ማይክል ጃክሰን ኣይትበል ማርያ ኬሪ ንምጥቃስ ዝኣክል ምጽዋዕ ይከኣል ናይ ሶኒ ሪከርድ ሓላፊ ንዝነበረ ሓደ ግዜ ማይክል ጃክሰን ዳያብሎስ ኢልዎ እዩ ጻቕጢ ምስ በዝሖን ሓደ ግዜ ድሌቱ ዝእዝዞ ዝነበረ ትካል ገዚኡ ዋናቲ ትካል ኮነ ነዚ ክገብር ከሎ ብካሽ ነይሩ ዝኸፈለ ናይ ካኒ ዌስት መደቡን ካል ኣይኮነን ናይ ፍርያቱ ዋና ኣብ ልዕሊ ምሕርቱ ኣዛዚ ናይ ምዃን እምበር ኣብዚ ሕጂ ሰዓት ፍርያት ዝኾነ ስረታት ክሳብ $1,000 ጎልፎታት ክሳብ $300 ይሽየጥ ኣብ በዓል ኣዲዳስ እንተዝኾን ግና ካብኡ ትሕት ምስ በለ ኣብዚ ካልእ ናይ ቁጠባዊ ውግዕ ክትጽበዩ ጸግዒ ክኾንዎ ዝኽእሉ ጸለምቲ ጥራሕ እዮም ናቶም ናይ ኢኮኖሚ ዓቕሚ ካብ ዝጉልብቱን ጸኒሑ እዩ ኣብ ዝሓለፈ ዓመታት ጥራሕ ንኣብነት ናይ ጸለምቲ ናይ ምግዛእ ዓቕሚ $1.3 ትሪልዮን ከባቢ ተገሚት እዩ ንሳቶም ሓደ ኮይኖም ብሓደ ድምፂ ክዛረቡ ኣብ ዝከኣልሉ ሰዓቱን ኣብ ቅድሚኦም ደው ክብል ዝኽእል ሓደ ሓይሊ የለን እዩ ዝበሃል ዓጻሮም ዝስለፉ ግና ቀለልቲ ሰባት ኣይኮኑ እዮም ብኣብዩን ጸለምቲ ዝፈላለዩ ሜላታት ተመክሮ ኣለዉ ገና ካብ ሕጂውን የዓቢዲ ዝብል ድምፂ ካብ ጸለምቲ ከይተረፈ ምስምዖ ምክንያት ንሳቶም እዮም ከምኡ ዝብሉ ግና ፈቲም ኣይኮኑን ብድሕሪት ኮይኑ ዝደፍኦም ሓይሊ ስለ ዘሎ እዩ ነቲ ነገር ዘበለውን ምስ ርኩስ መንፈስ ዘተሓዘሉ መንገዲ ኣለዎ ኣብ ሓደ እዋን ዝተፈለጠሎም ደርፍታቱ ሎሚ ናይ ሰይጣን እዩ እንዳበለ እዩ ንሰባት ናብ ስኽራን ናብ ዝሙት ናብ ዓመፅ ዘለዓሉ ናይ ሸይጣን ደርፍታት ይብል ንሱ ይብል ንፈጣሪ ንከተል ንፈጣሪ ዝበለጸ ክንቀርቦ ከለና ዝበለጸ ምስ ንዕዘዞ ንሱ ኣብዚሁ ክባርኸና ይብል ንሱ ሰባት
ከምኡ ኢሎም ንኽኣምኑ ዘገድድ ነገራት ተዛሪቡ ካብ ሓደም ብዙሕ ግዜ ንኣብነት ነደይ ሰምዑዮም ይብል ናይ ኣዲኡ ኣማዋታ ዘጠራጥር ነገራት ነይሮሞ ናብ ሕክምና ዝኸደት ንቐሊል መጥባሕቲ ነይሩ እንተኾነ ግና መጥባሕቲ ገይራ ክሳብ ተሓዊ 4 ሕዚ ኢልያ ነይሩ ይብል ዶክተር ኣብያ ሽዑ መዓልቲ ገዛ ኣኺዳ ብዝደቀሰታ ግና ሜታ ወዳየ ግና ናይ ኣዲኡ ሞት ጥራሕ ዘይኮነስ ናይ ካልኦት ምክንያት ሞት እቶም ዘፋለሙ ዘሎ ሓይሊ ምዃኖም እዩ ዝኣምን ንሱ ከም ዝበሉ ኣብ ውሽጢ ሆሊድ ብዙሓት ሰባት ይጠፍኡ ይስወሩ እዮም ይብል እቲ ቃልሱን ምስ ፈጣሪኡ ኮይኑ ከም ዝስዕሮ እዩ ዝኣምን ዓለሙን ብደርፍን ካልእን ኣቢላ ናብ መፃወድያ ካልእ ስርዓት ዓለም ክትሕሉ ናይ ዝደልዩ ሰባት ተኣቱ ከም ዘላ እዩ ከረድእ ዝፍትን ዝረዳእ ወለዶ እንተረኺቡ